شام دے ٻاہروں تھکا نئیں ٻیٹھا تاں شام دا قیدی۔ توجہ کہیں ٻئے پاسے نہ ہووی تاں شام دی زخمی پھپھی کوں قبر اچ سما کھڑے۔ بھائیو، کجھ دیر لڳدی ہے۔ میں کیونکہ وقت دی مجبوری ہے تے بڑے خلوص نال میرے بھرا دا اہتمام ہوندا ہے، تے میں خلوص دے نال تھوڑے وقت اچ مکمل پڑھݨا چاہنداں۔ پنڈی بھٹیاں آلیو، بلکہ پورے ملک دا مشترکہ مجمع، بابے دی شہادت توں بعد کہیں تاریخ اچ نہیں ملدا، کربلا توں شام تک سجاد کتھائیں آکھا ہووے میں یتیم ہاں۔ پوری ذمہ داری نال پیا پڑھنا۔ ٻیٹھا ہووے ہا، کوئی اٹھا چھوڑے ہا، نہیں آہدا ٻہݨ ݙیو میں یتیم ہاں۔ کوئی کنڈ تے سطراں لکھے ہا، نہیں آہدا نہ مارو میں یتیم ہاں۔ تہاݙی توجہ، آ ونڄ صفدر، ہݨ آ ونڄ۔ ہݨ دروازہ بند کر ݙیو، آ ونڄ۔ آ جاؤ بچے، آ جاؤ، آ جاؤ۔ ہاں۔ ہاں۔ ہاں بچے، ہاں۔ ہݨ دروازہ بند رکھائے، اے تساں ان تے ݙٹھے۔ ہاں۔ نہیں تے ذاکر دے آوݨ نال کجھ ہوندا نہیں۔ ہاں۔ ہوندا اعلان نہیں میݙے بعدوں پڑھݨے۔ چلو میݙے واسطے آسانی ہے، آ ڳئے تے میں جلدی مکیساں۔ پچھ تاں سہی، اڄ 26 محرم ہے۔ سجاد یتیم کݙاں سݙوائے؟ توں عزادار ہیں تاں تیݙے واسطے ایہو درد کافی ہے۔ یتیم اوں ویلے سݙوائس جݙاں پھپھی عالیہ کوں قبر اچ سما۔ او نال کھڑی ہئی، جیکوں سارے ماء آہدے ہن، ڄاݨدے ہو نا؟ زنجبار دی شہزادی، ہر دور دی سادات دی محسنہ۔ سید ہووݨ تے فخر کیتا کر۔ مجلس حسین ہے تے ذاکر حسین دی حیثیت نال وت سید ہاں تے ہتھ ٻنھ کے منت کریساں۔ جݙاں ایندا ذکر تھیوے تاں سر جھکایا کر۔ پنج پیر آلیو، میݙا بابا پڑھدا رہندا ہا، سادات چاہ کے وی ایندے احسان نہیں لہا سڳدے، جتھاں رش ہئی اے نال ہئی۔ سجاد آہدے، ݙاݙی توں ہر ݙکھ دی گواہ ہیں۔ کربلا توں شام تک کئی ݙکھ میں سجاد تے ایجھے ہن، تیکوں اڄ ݙسیناں، جنہاں ݙکھاں تے میں موت منگݨ دا ارادہ کیتا۔ اڄاں ارادہ کریندا ہیں، منہ چوں موت منگدا نئیں۔ ایویں قبر دو اشارہ کر کے آہدے، ݙاݙی میݙی ایہا پھپھی اڳاں ودھ کے میݙے منہ تے ہتھ رکھ کے میݙی ݙاڑھی چم کے آکھیا، توں موت جو منگدیں، میں مر ڳئی ہاں۔ میݙے جیندے وت موت نہ منگیں۔ سجاد آہدے، سچ پچھدیں، ہݨ میں سجاد غریب وی ہاں، اڄ میں سجاد یتیم وی ہاں۔ ترائے ݙینہہ چار راتاں ݙوہیں پیو پتر امام تے سئیݨ فضہ عالیہ سئیݨ دی قبر تے قرآن خوانی کیتی۔ چوتھا ݙینہہ تھئے، فجر دی نماز پڑھ کے سجاد آہدے، ݙاݙی تیاری کرو، وطن ڄلݨے۔ میݙے کول اڄ منت دا وقت ہی نہیں جو میں تیݙی توجہ ݙیواواں۔ میں مکمل مجلس پڑھݨا چاہنداں۔ وطن ڄلݨے۔ سیف جیڑھا آہدا پئے نا ڄلݨے، اوندا قبر آلی نال رشتہ ہے۔ دور دا نہیں، قریب دا۔ خون دا۔ جیکوں آہدا پئے اوندا خون دا نہیں، اوندا عقیدت دا رشتہ ہے۔ سجاد آہدے وطن ولݨے، سر جھکا کے آہدی ہے، پہلے ݙس تاں سہی، کیڑھا وطن؟ اے ہݨ ہے کیتی وی جیویں حق بݨدا ہے۔ کیندا وطن؟ سجاد آہدے وطن نہیں تیݙا مدینہ۔ تیݙی وفا توں صدقے آہدی ہے، سجاد میݙا وطن مدینہ ہووے ہا، تیݙا بابا دیگر کوں جندرے ݙے کے ٹرے۔ اماں مدینے نہیں ویندی، میں پھرداں، میں مجبور نہ۔ توں آکھ تاں اوہی تخت تے ٻلہاواں جیڑھا چھوڑ آئی آویں۔ آہدی ہے اوں وطن دا ناں چئی جیکوں بھل ڳئی ہاں۔ سجاد آہدے کتھاں گھن ونڄاں، کیڑھے وطن پچاواں؟ اے لفظ ہے جیڑھے سمجھ سڳدے ہو۔ قبر دو ݙیکھ کے آہدی ہے، کنہیں نہ گھن ونڄ، میݙا ایہو وطن ہے جتھاں رل موئی دی قبر ہے۔ سجاد آہدے، میݙا بابا ہی تیکوں ماء سݙیندے۔ سفیر ایں لفظ کوں محسوس کرݨے، میݙو ݙیکھ۔ اماں، کتھاں گھن ونڄاں؟ آہدی ہے، میݙا ایہو وطن جتھاں رل موئی دی قبر۔ سجاد آہدے، میݙا بابا ہی تیکوں ماء سݙیندے۔ میݙی اڄ دی مجلس دا لفظ ہے، ضائع نہ کرے۔ سجاد آہدے، توں ماء ہیں، اے شام ہے۔ میں دشمناں دے شہر اچ تیکوں کلہا چھوڑاں؟ ایویں کمبدے کمبدے ہتھ ٻنھ کے آہدی ہے، تیݙے تے مک ڳئی، توں ماء سمجھ کے کلہا نہیں چھوڑیندا، میں شام اچ دھی دی قبر کلہی چھوڑ ڳیا۔ امیر بندہ ہے جیندے منہ چوں ہائے نہ نکلے۔ سجاد آہدے، اگر ضرور راہوݨی وت حکم کر، اناج کٹھا کر ݙیواں، پاݨی دا چشمہ اتھوں کڈھ ݙیواں۔ آہدی ہے، تکلیف نہ کر، اے کم تہاݙے نوکر کر سڳدن۔ احسان لیندے میݙے نال مٹی تے ٻہہ۔ ݙوہیں مٹی تے ٻیٹھن۔ آہدی ہے، زمانے دا امام ہو، میکوں ݙساؤ، زندگی 1000 سال ہووی، انجام؟ سجاد آہدے، موت۔ قبر دو ݙیکھ کے آہدی ہے، جݙاں اے نہ رہی وت کئیں راہوݨے؟ موت تاں میݙے تے ہی آوݨی ہے۔ میݙا لال پر حسرت ہے، بے وارثاں وانگوں نہ مرݨا چاہندی۔ پہلے تاں کوشش کریساں، سݙیساں نہیں۔ پر ٻلہایا ایں واسطے ہم، میݙے نال وعدہ کر کے ونڄو، کݙاں سݙاں وت دیر نہ کرے۔ ݙوہیں لڳے اوئے، ہک ہی لڳا آیا، میݙا میت قیامت تک فخر کریسی۔ اے ڳالھ کر کے ٹوریس، جے تک نظر آندے رہن، کنڈ ݙیدھی رہی۔ نظراں توں اوجھل تھئے، وت مٹی تے ٻہہ ڳئی۔ مقدمین ایویں پڑھدے رہندے ہن، وت ٻیٹھی جو ہے ہک ݙو سال نہیں، 35 سال قبر دی مجاوری کیتی اس۔ تھوڑا عرصہ ہے، زندگی دا حصہ ہے۔ ایں مجمع اچ زیادہ او تعداد ہے جنہاں دی ہݨی عمر 35 سال نہیں۔ تے ایں 35 سال قبر تے گزارے۔ لوگ اوکھے ویلے جینداں کوں چھوڑ ویندے ہن، ایں قبراں نال وفا کیتی۔ کیڑھی ترتیب دے 35 سال؟ جلدی جلدی نال لفظ سݨدا، فجر دی نماز عالیہ سئیݨ دی قبر تے، وت قرآن دی تلاوت کریا، وت پاݨی بھر کے رستاں تے آ ٻہویا، قافلاں کوں پاݨی پلاویا۔ کوئی ضعیفہ سمجھ کے اجرت ݙیوݨ لڳیا تاں آکھیا، میں منگݨ آلاں دی دائی نہ۔ اے پاݨی برائے فروخت نہیں، نیاز حسین ہے۔ رڄ رڄ پیوو، بھاویں میݙے 72 واندھے دریا دے کنارے تسے مارے ڳئے۔ ایندی کوئی اجرت نہیں۔ ٹھڈا ساہ نکلے، ثواب قبر تک پہنچے۔ بابا مرحوم پڑھدا رہندا ہا، کوئی زبردستی کجھ ݙیوݨ لڳیا نا، تاں آکھیا پیساں دی لوڑ نہیں، تہاݙی نظراں چ ایندی کوئی اجرت بݨدی ہے؟ ہاں اماں، تیں اوکھے ویلے ساکوں پاݨی پلائے جنگل دے وچ، اساں تیݙی مدد کرݨا چاہندے ہیں۔ آہدی ہے مدد کریندے ہو، وت میں دعا منگدی ہاں، تساں آمین آکھو۔ 26 محرم ہے، ݙیکھاں تاں سہی کیکوں لفظ دی سمجھ آندی ہے۔ لوگ آکھے نا کیڑھی دعا، تاں کمبدے کمبدے ہتھ چا کے آکھیا، دعا منگو سجاد دی رت رک پووے۔ کوئی تاں ہوسی جیکوں لفظ دی سمجھ آئی ہے۔ شالا باقر دے لکھ تھیون۔ وت پچھاں ولے آ، ظہر عصر دی نماز عالیہ سائݨ دی قبر تے۔ دیگر تھیوے ہا نا، ݙینہہ لہݨ دے قریب ہووے ہا، وت قبر تے ہتھ رکھ کے آکھیا، اجازت، کن ویندیں؟ اشارے دا لفظ ہے۔ آکھیا، میݙی دھی، ایں شہر اچ ہک رشتہ ٻیا ای تاں ہے۔ مسافراں آلے قبرستان اچ حسین دی دھی دی قبر تے ویندی ہاں۔ کوئی دھی دا پیغام ہئی تاں میکوں ݙے۔ آواز آوے، اماں میݙی طرفوں سلام ݙیویں۔ تے آکھیں پھپھی پئی پچھدی ہئی، ہݨ نیندر آ ڳئی ہئی۔ ہائے او کریسن جنہاں کوں پتہ ہے پیو توں بعد ستی کوئی نہیں۔ جوانیاں ماݨ، ہݨ سم پئی ہیں۔ وت معصومہ دی قبر تے ونڄیا، صرف شب جمعہ نہیں۔ بابا ناصر شاہ مانگوال والا پڑھدا ہا، روزانہ ونڄے ہا۔ اوندا ثبوت ݙینداں، روزانہ جو ویندی ہئی، کے دلیل ہے میݙے کول؟ اے وی اوں بزرگ دا لفظ ہے۔ او بزرگ پڑھدا رہندا ہا، حسین دی دھی دی قبر دو راہ کوئی نہیں ویندا۔ ایں 35 سال دے عرصے دے وچ فضہ اتنا ٹری، ٹرݨ نال راہ بݨ ڳئی۔ وت معصومہ دی قبر تے ٻاہویا۔ فرق اے ہے، عالیہ سائݨ دی قبر تے صامت قرآن دا ذکر کریا، معصومہ دی قبر تے ناطق دا ذکر۔ پھپھی دے پیغام بھتریجی کوں، بھتریجی دے پیغام پھپھی کوں۔ اس توں زیادہ قریب نہ کر سڳدا۔ 35 سال ایں ترتیب نال گزارس۔ 35 سالاں دے وچ جݙݨ وی انہاں قبراں توں ٹریا نا، کنڈ نہیں کریندی قبر دو۔ اے ایں نہیں ولدی، ایں ولدی ہئی۔ ڳالھ ہکا کریندی ہئی، توں مونجھی نہ تھیویں۔ ہݨ ویندی پئی آں، کل ول آساں۔ 24 محرم، 95 یا 101 ہجری، معصومہ دی قبر توں ہݨ جݙݨ اٹھیے، اڳے آہدی ہئی ول آساں، ہݨ ہتھ ٻنھ کے آہدی ہے، نہ آواں تاں رنجی نہ تھیویں۔ سخی پیو دی دھی، بھلا ہووے بابا، ساہ ݙسیندن، میں بچدی نہ۔ اوکھی عالیہ سائݨ دی قبر تے پہنچی۔ 25 محرم دی نماز ایݙی اوکھی ہئی جو سم کے پڑھی اس۔ وت قبر کوں ہاں نال لا کے آہدی ہے، میکوں مرݨ دا ارمان نہیں۔ ارمان ایں ڳالھ دے، اڄ ایویں مر ڳئی، زمانہ طعنے ݙیسی، سیداں دی دھی ہئی، رل کے مر ڳئی۔ آواز آئی، اماں، جنہاں کوں ٹردے ویلے آکھا وی سݙیساں، سݙ نہ۔ میݙی دھی سݙ مارݨ جوڳی سکت نہیں، ٻیٹھے ہو بھاویں کھڑے ہو، رووݨ دی دعوت پیا ݙینداں۔ آواز ہے، اماں دل اچ ارادہ کر، زمانے دا امام ہن، تیݙی دل دی سݨسن۔ اوکھا مدینے دو منہ کر کے آہدی ہے، سجاد تے باقر، میں تہاݙے نال مہاراں چھکیاں، میں تہاݙے نال بازار ڳئیاں، میں تہاݙے نال دربار ڳئیاں، میں ہتھاں دی زیارت کھڑا کرینداں، میں نروار ݙتے، میں پتھر جھلے، میں پردہ بݨیاں، میݙا اوکھا ویلے، میݙیاں اکھاں تے ہتھ رکھݨ آلا کوئی کوئی نہیں، میݙے ہتھ پیر بݨاوݨ آلا کوئی کوئی نہیں۔ اے سائݨ ڄاݨدی ہے جو میں کتنے خلوص نال پیا پڑھداں، وقت دی مجبوری ہے۔ ہݨ تک اڄ دی پوری مجلس اچ کہیں بندے دی اکھ دا وضو نہیں تھیا۔ تہاکوں گزرے ہوئے ݙینہہ دا واسطہ ݙینداں، میکوں دل تے ہتھ رکھ کے ݙساؤ، چپ جو ٻیٹھے ہو، جیکوں سݙا ہے او سوکھا ہا۔ پنج پیر آلیو، کربلا آلیاں دی قسم ہے، جݙاں ایں سݙائے اوندے منہ چوں خون پیا وہندا۔ بھاویں جیݙا اوکھا ہا۔ شام والے پاسے منہ کر کے آہدن، تیکوں کئیں آکھا ہے توں بے وارث ہیں؟ فرمیندن، باقر ہݨے شام ونڄ، جے تک اوندا روح پرواز نہ کرے، سر جھولی چ پا کے قرآن سݨاویں۔ اشارے دی قدر کرے۔ سجاد آہدے، روح پرواز کر ونڄے، غسل ݙیویں، پاݨی جتھوں منگاوݨا پووی، کفن پواویں، بھاویں ساݙے بے کفن سم ڳئے۔ جنازہ آپ پڑھیں، میݙو آوݨ دی جلدی نہ کریں۔ زمانے دا امام ہے، وقت روکݨا پووی، وقت روکیں۔ حبش تک چاوݨا پووے، بھاویں کلہی چاوݨا ہووی، ضرور چاویں، اوں ساݙے ڈھیر جنازے چاوے۔ اے ہݨ رنے ہو جیویں رووݨ دا حق بݨدا۔ سید آہدے، اوندے احسان نہیں لاہندے، اوں ساݙے ڈھیر جنازے چائے۔ کھٹی کھٹائی قبر ملسی آ۔ بابے کول اجازت گھن کے، 5-7 منٹاں دی تمہید، 12-14 منٹاں دی بقایا مجلس۔ بابے کول اجازت گھن کے شام پہنچے، قبر دے ایں پاسے آ کھڑے، سڄے پاسے۔ متھے تے ہتھ رکھ کے آہدے، السلام علیک یا جاریۃ الزہرا، السلام علیک یا امۃ اللہ۔ زہرا دے پردے بݨاوݨ آلی میݙا سلام ہووی، خدا دی کنیز میݙا سلام ہووی۔ گلہ کہیں دا نہیں، پڑھݨ آلے پڑھدن جو بھل کے آہدی ہے سجاد ہیں۔ میں تہاݙے کول پچھداں جو تہاݙے واسطے پیا پڑھداں، جیکوں جھولیاں چا کے کھیݙائس بھل سڳدی ہے؟ جیندا ذکر قرآن اچ ہووے، او بھل سڳدی ہے؟ ہݨ منظر بݨاویں، ایویں اتاں ݙیکھ کے آہدی ہے، محمد باقر ہیں۔ جھکا تھی، ݙاڑھی لہہ پئی ہئی۔ بوسہ ݙے کے قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، قبر توں ٻاہر آ، باقر اکبر دیاں شکلاں کھڑا رہے۔ امیر ہے جیندے منہ چوں ہائے نہیں نکلی۔ نوکر۔ عالیہ، ہݨ تاں سجاد دے ݙکھ ٹل ڳئے ہوسن۔ باقر دی ݙاڑھی لہہ پئی۔ ہݨ پچھیس، توں آئیں، بابا نہیں آیا؟ اماں، بابے دی مجبوری ہئی۔ قبر دو ݙیکھ کے آہدی ہے، میکوں کنیز سمجھیس نا۔ ماں سمجھیا تاں میݙے توں وݙی کیڑھی مجبوری ہئی۔ باقر آہدے، خدا دے واسطے گلے نہ ݙے۔ توں اللہ دی ہئی مردی پئی۔ میݙے بابے کوں ظلم دی زہر مل ڳئی۔ کمبدے کمبدے ہتھاں نال منہ دا ماتم کر کے آہدی ہے، باقر جوانیاں ماݨے، سجاد زہر جوڳا بچ ڳیا۔ کیڑھے کیڑھے پاسے ݙیکھاں میں۔ بس بھئی، قریب پیا کرینداں، ناراض نہ تھیوے، وقت دی مجبوری ہے۔ امام دی جھولی چ دنیا چھوڑ ݙتی اس۔ مریم، آسیہ، حوا، حوران جنت، لبنیٰ، پاک سئیݨ دی پاک دھی کوں کوثر سلسبیل دے پاک پاݨی نال غسل ݙتا۔ جنازہ تیار کر کے سید دے سامݨے رکھا۔ ہݨ جنازہ رکھ کے انتظار کھڑا کریندا ہے۔ کیندا؟ فضہ دے چار پتر، نال رعیت راج دا 200 یا 300 گھوڑے سوار۔ موہری گھوڑے داؤد دا۔ بھاویں وقت دی مجبوری ہئی، میں اتھوں مجلس پڑھی تے تھوڑے وقت اچ ڈھیر سارے لفظ پڑھے، تساں سمجھ سڳدے ہو۔ میں مصائب دی دعوت پیا ݙینداں۔ چھوٹے بھرا آیا تو ݙیکھ کے آہدا، جیڑھی قافلے اطلاع ݙتی ہئی، ایں جاہ دی نہیں؟ یحییٰ آہدے، جاہ او ہے، نشانی آلی کچی قبر ہی نظر آندی پئی ہے، ساݙی ماں نظر نہیں آندی۔ دعا کر خیر ہووے۔ ہک مسافر ہے، لڳدا ایویں ہے ایندا کوئی مر ڳئے۔ ہاں، آہدا ڄلوں اڄ پہلے ایندے نال ایندا جنازہ پڑھوں، ماں دی وصیت بھل ڳئے وے۔ اماں کوں بعد اچ ڳولیسوں، ایکوں کوئی خبر ہے تاں ایندے کول ونڄ کے پچھدے ہیں۔ مجلس تھوڑے وقت اچ پوری پڑھی، منت نم کیتی۔ میں ایں لفظ تے سید ہو کے حکم پیا ݙینداں۔ اگر ہاں ہلی تاں ہے اچی کریں۔ میݙی اڄ دی مجلس دا جڳ لفظ ہے۔ داؤد گھوڑا ٹورے، امام محمد باقر دے کول آ کے روکے، پردیسی میݙا سلام۔ سید آہدے میݙی سلام۔ آہدے پردیسی کوئی مر ڳئی ہے؟ جیڑھا دعوت پیا ݙیندا اوں لفظ دی ضائع نہ کرے۔ سید آہدے ہا۔ آہدے مرد ہے مستور؟ سید آہدے مستور ہے۔ داؤد آہدے کیا لڳدی ہئی؟ سید آہدے اساں ساراں دی ماء۔ کوئی امیر ہے تاں اوندی اپݨی مرضی، کوئی مٹ کے آیا ٻیٹھا ہے تاں ماتم تہاݙے مذہب وچ جائز ہے۔ اساں ساراں دی ماء لڳدی ہے۔ اچھا پردیسی، ہاں، ہکو کلمہ جو پڑھدے ہیں، ساݙی ماء لڳدی ہے۔ پردیسی تیکوں کہیں دا انتظار ہے؟ فرمیندن ہا۔ داؤد آہدے کہیں دا؟ سید آہدے تہاݙا۔ پردیسی ساݙا انتظار جو کریندیں، جنازہ پڑھاوݨ والا کوئی کوئی نہیں۔ سید آہدے آپ پڑھیساں۔ پڑھا گھنسیں؟ فرمیندن جیویں میں پڑھاوݨے، کہیں نہیں پڑھاوݨا۔ صفاں بݨ ڳئیاں، طاق صفاں بݨیاں۔ گواہی ݙیوائے پنج پیر آلیو، ساݙے مسلک اچ واجب ہے۔ جنازہ پڑھݨ توں پہلے پڑھݨ آلا وارث توں اجازت گھندا ہے۔ اے عام نئی، اے زمانے دا امام ہے۔ پچھاں منہ کر کے آہدے، چاچا داؤد اجازت ہے، تیݙی ماء دا جنازہ پڑھاواں؟ تیݙی سوچ کول ہی تھوڑا پڑھݨے۔ داؤد آہدے، پردیسی ساݙی کیویں ماء اے؟ سید آہدے، جیکوں ڳلیندا ودیں، اوہا رل کے مر ڳئی اے۔ مسافر اے، ساݙی ماء اے۔ اپݨا تعارف کرا، توں کون ایں؟ سید آہدے، میں سجاد دا پتر محمد باقر۔ چار قدم پچھاں تے ہٹ کے آہدے، ساݙے کول کیوں پچھدیں؟ ساݙی نہیں اے، تہاݙی اے۔ میں قدردان اچ پیا پڑھداں۔ آپ وارث ہیں، بے شک پڑھا جنازہ۔ میݙے امام پنج تکبیر نماز جنازہ ݙسے۔ جنازہ مکا، سید مٹی تے ٻیٹھے، چارے پتر کٹھے تھئن، سراں دے عمامے لہین، سید دے پیراں تے رکھ کے آہدن، زندگی تہاݙے کول گزاری اس، مر ڳئی، وارث سئیں اجازت ݙے، اساں ماء دا میت وطن گھن ویندے۔ سید آہدے، میݙے کول نہ پچھو، ماء کول پچھو۔ سید، ساݙی کیا مجال، میت ساݙے نال ٻولے، توں پچھ کے ݙسا، میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ باقر کفن دے بند کھولن، فضہ دی پیشانی چم کے آہدے، ݙاݙی، ٻچڑے آئے نی۔ میت ہل ڳیا، آواز آئی اے، بسم اللہ کراں، حسن یا حسین؟ کرلا اڳلے سال نصیباں والی آخر ہوسی۔ سید آہدے، نہ حسن، نہ حسین، اپݨے چارے پتر ہن۔ آواز آئی اے، باقر، تیݙا ݙاݙا ہی میکوں ماء سݙیندے۔ میں تہاݙے نال شرابیاں چ ڳئی ہاں۔ میں کتھائیں نہیں آکھا جو بدمعاش ہٹا۔ ماء سمجھے میں انہاں کوں آکھ میݙا میت چھوڑ ݙیوے۔ داؤد اڳاں تے ودھیا، آہدے، جدا کیوں کریندی ایں؟ سکے پتر ہیں، سکے پتراں دا ناں ہے۔ میت ہل ڳیا ہے، ویݨ کر کے آہدی ہے، میں ماء حسنین تے غازی دی، میݙے نال نہ ہݨ الوا۔ میں ماء حسنین تے غازی دی، میݙے نال نہ ہݨ الوا۔ سمجھیں، میݙے پتر ہوندے آندے کربل وچ، میݙی سیݨ دا پتر بچا۔ ذاکری نہیں ہے، سائݨ دی عطا ہے۔ آہدی ہے، میݙے ٻچڑے آوا، کربلا آوا، اوں ویلے آوا جݙاں غریب ٻیٹھا سݙیندا۔ معاف چا کرائے، ویݨ ڈھیر ہن، میں ہکو پڑھساں، میݙے پڑھݨ واسطے، تیݙے ماتم واسطے کافی ہے۔ داؤد اڳاں ودھا ہے، آہدے اماں ضرور آواں، تئیں سݙا جو کوئے نہ۔ جݙاں آکھے سݙا کوئے نہ، میت ہل ڳیا ہے۔ ماتم کر کے آہدی ہے، زخم نہ ݙکھا۔ ٻہوں ہکلاں ݙتیاں اوں ویلے، جݙاں شمر خیام اچ آیا۔ رہی جھڑدی زینب خاک اتے، اوں برقعے وچ ہتھ پایا۔ جیڑھی آہدی ہئی میکوں قتل چا کر، نہ سر دی چادر۔ ایویں نہیں؟ ٻہو۔ اللہ دے ناں تے ٻہو۔ میں ویݨ کر چھوڑینداں۔ ٻہوں ہکلاں ݙتیاں اوں ویلے، جݙاں شمر خیام اچ آیا، رہی جھڑدی زینب۔ بس او تاں پڑھساں۔ تھکݨ والا میݙا خون ہی نہیں۔ سید آہدے تہاݙی ماں انکاری، مولا قبر والی کول سفارش کرو۔ باقر قبر تے ہتھ رکھن، ݙاݙی فضہ دے ٻچڑے ماں دا میت گھنݨ ہے۔ قبر ہل ڳئی، آواز آئی ہے، ونڄݨ ݙے، جنہاں دے جیندے ہوئے میت وطن میں، او میݙا بچ جو کوئی۔ میں ہمت توں زیادہ پڑھی کھڑاں۔ شام والی سیݨ میکوں ہمت ݙیویں، میݙی ذاکری دا اوکھا ویݨ میں انہاں تک پہنچاواں۔ اجازت ملی؟ سید آہدے چو، آہدن ایویں نہیں، عزت بخش، جیویں اتھاں جنازہ پڑھئی، ساݙے ملک اچ پڑھا، تیݙے نوکراں دے گھوڑے کھڑن، آ گھوڑے تے ٻہہ۔ باقر آہدے گھوڑے تے نہیں، میں جنازہ چیساں۔ داؤد آہدے تھک پوسیں، باقر مٹی تے جھڑے، منہ تے ماتم کر کے آہدے، میں کیوں نہ چاواں ݙاݙی کوں ساݙے نال جنازے چیندی، جݙاں پتھر لڳے بازار دے وچ میݙی ماں کوں۔ ماتم کر، ہتھ سر تے رکھ، میں کیوں نہ چاواں ݙاݙی کوں ساݙے نال جنازے۔